السلام عليكم ومرحبا بكم البنات، وش راكم؟ ان شاء الله تكونوا بخير مهنيين لاباس. فيديو جديد ونهار جديد حبيباتي، عليا وعليكم، يدخل علينا بالصحة والهنا حبيباتي. الفيديو تاع اليوم كما راكم تشوفوا راح يكون فيه حاجتين: جولة اللي تحبوها كاملين في محل بزاف شباب، toujours في مدينة القليعة، جاي المحل مقابل المدفع، بلاصة المدفع ما كاش اللي ما يعرفهاش لهنا تاع les environs تاع قليعة. وإلا جيتو من برا يعني تقولوا لهم غير المدفع وين، يوريو لكم البلاصة مقابلة قبالة الحانوت هكذا البنات. لهنا المحل فيه بزاف شباب، فيه ماعن شابين، décor، électroménager، كاين فيه بزاف بزاف صوالح. لهنا صورت لكم بعض المقاطع، ان شاء الله يعجبوكم هكذا البنات. ودرت في الفيديو هذا درت قفيفة يناير كيفاش خدمتها لبنتي، تقدروا ديروها مشروع، المحبين المشاريع والماكثات في البيت، يعني مشروع مليح في هذو اليامات ان شاء الله، وحاجة سهلة وخفيفة. واللي ما ديرش مشروع يعني تقدر تشري قفيفة simple وتخدمها لبنتها هكذايا ولا وليداتها، حاجة تخدموها بيديكم وتعجبكم هكذا البنات. ان شاء الله يعجبكم الفيديو وما تنسوناش بال j'aime و commentaire كالعادة للتحفيز، وال j'aime راح يرفع من الفيديو باش يشوفوه عدد كبير من الناس، يعني فضلا وليس امرا. وما نطولش عليكم، راح نخليكم حبيباتي تشوفوا الفيديو في راحتكم، ونقول لكم فرجة ممتعة للجميع. كملوا الفيديو للأخير، راح نولي معاكم إن شاء الله باش نشوفوا قفيفة تاع يناير. سلام. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له، تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله، الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله، يا رب خذوا إلي الآن إن به شوقا يرتل في حزن تبتله، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق لتقبله، رفعته لك قلبا ملؤه أمل، يهفو لترضي أشواقي وتنزله، بحثت في ليل قلبي عن سناء هدى، فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور السماء سنا، حتى أوزعه شمعا وأشعله، يا رب تعلم ما قلبي وخفقته، فإن غفرت فما أحلى وأجمله. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له، تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله، الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله، يا رب خذوا إلي الآن إن به. وفي حزن تبت له، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق لتقبله، رفعته لك قلبا ملؤه أمل يهفو لترضي أشواقي وتنزله. بحثت في ليل قلبي عن سناء هدى، فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور السماء سنا، حتى أوزعه شمعا وأشعله. يا رب تعلم ما قلبي وخفقته، فإن غفرت فما أحلى وأجمله. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له، تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله، الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله؟ يا رب خذوا إلي الآن إن به شوقا يرتل في حزن تبت له، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق لتقبله، رفعته لك قلبا ملؤه أمل يهفو لترضي أشواقي وتنزله. بحثت في ليل قلبي عن سناء هدى، فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور السماء سنا، حتى أوزعه شمعا وأشعله. يا رب تعلم ما قلبي وخفقته، فإن غفرت فما أحلى. ولا أنا حبيباتي كما قلت لكم تقدروا ديروا هاد القفيفة مشروع وتبيعوه، يعني راح يكون مربح ان شاء الله في هاد الايامات. الناس قاعد تحب تشري لوليداتها، ولا تخدموها نتوما ووليداتكم هكذا كما خدمتها انا ودينا. يعني انا شريت غير قفيفة وهذوك التفاتف الخفاف يكون عندكم pistolet، وشريت الصفيفه هذيك ولا galon يعني غير 2 مترات، وهذاك الزيكزاك باش كتبت به الاسم، و les pompons هذوك باش شبحت بهم القفيفه تاعي، وشبحتها انا وبنتي ودينا فرحت بها بزاف. هكذا البنات حاجة خفيفة وديروا activité هكا مع وليداتكم. قفيفة خرجت بزاف بزاف شابه، شوفوا كيما راكم تشوفوا هكا الشكل تاعها حلو وخفيف، ويفرحوا بها البنات ولا وليدات صغار هكا كيما الولاد، كل واحد والاسم تاعو. هكذا البنات ان شاء الله يعجبكم الفيديو تاع اليوم، ونقول لكم ان شاء الله العام الجديد يدخل علينا بالصحة ولهنا. لهنا نكون وصلت لنهاية الفيديو، نقول لكم ما تنسوناش بال j'aime حبيباتي، واللي ما اشتركتش تشترك، ونقول لكم سلام.